ناظرين هيڊلائنز اوهان ڏٺيون هتي اوهان سان اهم خبر شيئر ڪري رهيا آهيون وڏي وزير مراد علي شاهه جيلاني هائوس راڻيپور پهچي ويو آهي. وڏو وزير سيد مراد علي شاهه، فضل علي شاهه ۽ احمد رضا شاهه سان امڙ جي لاڏاڻي تي تعزيت ڪئي. وڏي وزير جي راڻيپور آمد جي موقعي تي سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا آهن. اهم خبر اوهان کي ڏيون پيا وڏو وزير مراد علي شاهه جيلاني هائوس راڻيپور پهچي ويو آهي. وڏي وزير مراد علي شاهه، فضل علي شاهه ۽ احمد رضا شاهه سان امڙ جي لاڏاڻي تي تعزيت ڪئي، وڏي وزير جي راڻيپور آمد جي موقعي تي سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا آهن. وڏو وزير مراد علي شاهه جيلاني هائوس راڻيپور پهچي ويو آهي. وڏو وزير مراد علي شاهه، فاضل علي شاهه ۽ احمد رضا شاهه سان امڙ جي لاڏاڻي تي تعزيت ڪئي آهي. وڏي وزير جي راڻيپور آمد جي موقعي تي سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا آهن. هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهه ڪيون پيا سنڌ جو وڏو وزير سيد مراد علي شاهه جيلاني هائوس راڻيپور پهچي ويو آهي. وڏي وزير مراد علي شاهه، فضل علي شاهه ۽ احمد رضا شاهه سان امڙ جي لاڏاڻي تي تعزيت ڪئي جڏهن ته وڏي وزير جي راڻيپور آمد جي موقعي تي سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا.